السلام علیکم، کیا حال دوست؟ امید کریں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین تے تساں یوٹیوب دیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جلدی کریں بھائی جان، اچھے طریقے نال جو ویڈیو ویکھݨی ہے جناب، میرے ملک مشتاق حسین چینل نوں ضرور سپورٹ کریں تے سبسکرائبر ضرور کریں انشاءاللہ۔ تے تہاݙے نال بھائی جان پانچ چھ بات انشاءاللہ ڈسکس کرنے جا رہے ہیں، اس توں بعد ولاگ بھی سٹارٹ کرتے ہیں۔ سب توں پہلے تہانوں ݙکھائیساں اڄ گونگا، گونگے نال تہاݙے نال ملاقات کریسوں، گونگا کس طریقے نال ٻولیندے تے موبائل استعمال کر رہے۔ تے جناب اچھا طریقے نال گونگے نال ملاقات کراں۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ کیڑھا کم بار کریندے؟ ہیں؟ ادھر بولے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ فٹ ودا ہے؟ ٹھیک ہے۔ کیڑھا ہور کم کیڑھا کریندے؟ پتہ نہیں کون ہے وہ۔ ہیں؟ پتہ کون ہے، کون ہے؟ وہ تھے۔ چھولے کریندے؟ چھولے کون؟ کیوں؟ بیوی کون؟ ہیں؟ اللہ بیوی کون؟ ایسے نہیں اللہ تھا۔ گونگے دی بھائی جان اے کہ اللہ سائیں مینہ نہیں ݙیندا پیا، چھولے نہیں پئے تھیندے۔ کہ؟ ہݨ بات؟ میں ٹھیک۔ میں کون ݙتے میں اللہ نے۔ اچا ٻول کے بھائی؟ پتہ نہیں۔ مینہ بھائی کوئی نہیں۔ آسمان تے بھائی ݙکھا سڳوں بادل اڄ کے نہیں بالکل۔ تے غروب آفتاب ہونے والا ہے۔ تے دیکھ سکتے ہیں بھائی گونگا اتھاں اللہ دے ہتھ کیتی بیٹھے بھائی، بارش مانگ، دعا کر۔ چھک تے دعا مانگ یار۔ اچھا، گونگا پیا آہدا بھائی کیڑے چھولن لڳ تے مار، ݙوجھا کیڑے کھادی ویندے، فصل نوں بڑا نقصان پئے تے انشاءاللہ۔ ہور سݨا، شادی ہوئی ہوئی ہے؟ ٹھیک ہو۔ شادی ہوئی ہوئی؟ کیوں کوئی کرائی؟ شادی کوئی نہیں۔ ہاں؟ ہو ڳئی ہے؟ کرݨ دی؟ اڳے ہو ڳئی شادی۔ ہو ڳئی ہے؟ گونگا پیا آہدا شادی میری ہو ڳئی ہے۔ ٻال بچے ہن؟ کتنے ٻال ہن؟ ہک چھوہر۔ ہک چھوہر ہے۔ گونگا پیا آہدا بھائی ہک میرا چھوہر ہے تے ہک میں ہاں۔ ݙیہاڑی شیہاڑی کریندا ہوندا؟ ہاں، ݙیہاڑی ہے۔ کیا دی ݙیہاڑی؟ ہیں؟ اچھا بھائی، بھوکل شوکل مرینا، پٹھے شٹھے کرینا، گونگے دی سمجھ آندی پئی یا کائیں تہانوں آندی پئی؟ ہور کیڑھا ٻیا کم کریندے؟ اکو کلھا میں، اکو۔ کلھا ودا ہے؟ کتنی ݙیہاڑی لیندا پئے؟ 8، 7، 7۔ 700 روپے ݙیہاڑی لیندا پئے، بھوکل دا کم کریندا تے انشاءاللہ تسی ویکھ گھدو سی ولاگ بݨایا سے گونگے دا، تے انشاءاللہ تہانوں اچھا لڳے تے سارے یار چینل نوں ضرور سبسکرائب کریں۔ تے انشاءاللہ موسم جیڑھا صورت حال ہے بھائی، گونگا اللہ توں دعا منگدا پئے کہ اللہ سائیں بارش ݙیوے، تے موسم بڑے تھل دے بالکل خراب ہو چکے ہیں، کیونکہ یار فصل ہک ہوندی او وی نہیں سارے طریقے نال نہیں صحیح طور تے بھائی جان نہیں اُبھری۔ تے انشاءاللہ اللہ خیر کریسی تے اللہ دے وسیلے نال پئے آں تے گونگا اللہ دے وسیلے نال پئے کہ دعا منگ اللہ توں مینہ آ ونڄے۔ دعا کے منگ یار اللہ توں مینہ آ ونڄے۔ ہاں، مینہ آ ونڄے۔ اچھا، اسمان ٹھیک ہے؟ کوئی نہیں بدل۔ کݙوں تھی تے بدل آندا ہے؟ بدل کݙوں تھی تے آندا ہے؟ ایݙوں ہی نہیں آندا، ایݙوں آندا ہے۔ کیڑھی سائیڈ توں بدل؟ ایݙوں تھی تے آندا ہے۔ مینہ آوے تے بعد خوش ہوسیں؟ مینہ آ ونڄے خوش تھیسیں؟ ہݨ تاں کوئی نہیں، آ ونڄے تے وت خوش تھیسیں؟ گونگا پیا آہدے پتہ نہیں وت آوے یا نہ آوے۔ ہݨ مینہ لڳ ونڄے تاں خوش ہیں؟ چھولے وچیندا ہوندا جھولی بھر تے؟ ہاں۔ کتنے وچیندا ہوندا؟ کوئی نہیں مینہ آندا پیا۔ اچھا، ہݨ ریت دی جھولی بھر تے ویچ آواں، ریت چا۔ ہاں۔ ہاں، اے ویچ آواں ہٹی تے پیسے لے آواں۔ کوئی نہیں دے پیسے۔ بھائی جان، ریت دے پیسے کوئی تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نوں سپورٹ انشاءاللہ کریں۔ Thank you very much.